الأنبياء والمرسلين وآل كل والصحابة أجمعين. ഇപ്പോൾ നാം ഇവിടെ ശ്രവിച്ചു കേട്ടു ഖിറാഅത്തു അസ്സബഇനെ കുറിച്ചും അൽ ഖിറാഅത്തു അൽ അശ്ർ 10 ഖിറാഅത്ത് സബഇന്റെ പുറത്ത് അബൂ ജഅഫർ അൽ മദനി യഅഖൂബ് അൽ ഹദ്റമി അൽ ഖലഫ് അൽ ആശിർ ഇങ്ങനെ 3 ഇമാമിയങ്ങൾ കൂടി ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഒരല്പം ആയത്ത് മാത്രം അതനുസരിച്ച് ഇവിടെ കേൾക്കാം. തഖബ്ബലല്ലാഹു വവഫഖനല്ലാഹു. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا يا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا يا أيها النبي إنا أرسلناك شاهدا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا وبشر المؤمنين بأن لهم
وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا صدق الله العظيم بسر الفاتحة.